هڪڙي ڳوٺ ۾ هڪڙو ڌنار رهندو هجي ۽ ڌنار تمام غريب هجي ويچارو ان جا ماء پيء وغيره هجن ۽ تمام غريب هجي ۽ شادي وغيره ان جي نه هجي ۽ هڪڙي سيٺ جون ٻڪريون وغيره چاريندو هو ۽ ان منجهان پنهنجو جيڪو آهي سو پيٽ گذر ڪندو هو پنهنجي ماء پيء کي به پاليندو هو پاڻ به ان مان کائيندو هو ته هڪ چڪر سيٺ جون ٻڪريون ڪاهي هڪڙي جهنگ ۾ ويو چارڻ جي لاء ۽ ٻڪريون چاري وغيره ۽ تقريبن ٻڪريون به اٺ هيون. وڌيڪ ٻڪريون نه هيون ان سيٺ جون پر اٺ ٻڪريون چاريون ۽ وري وريو ايندو هو ته هڪ چڪر ٻڪريون چاري ۽ واپسي آيو ان سيٺ جي واڙي ۾ وڃي ٻڌي ته اهو سيٺ چوڻ لڳو ته خيال ڪجان ٻڪريون چارين ٿو جهنگ ۾ ۽ جهنگ ۾ جانور ۽ زناور ڏاڍا جام آهن، سڀاڻي متان ڪو نقصان ٿئي، منهنجي ڪا ٻڪري وڃي هلي ته آئون توکي ڪڏهن به ڪونه ڇڏيندس ۽ توکي نوڪري مان به ڪڍندس پر توکان اها ٻڪري منهنجي به ڀرائيندس جي اگر منهنجي ٻڪرين کي ڪو نقصان ٿيو. جانور ۽ زناور جام آهن، پنهنجو خيال ڪج. ته ڌنار چوڻ لڳو انهي سيٺ کي ته بلڪل اهڙي ڪا به غلطي ۽ ڪا لاپرواهي نه ٿيندي. هاڻي هڪ ڏينهن ڌنار ٻڪريون ڪاهي ويو انهي جهنگ ۾ چارڻ جي لاء. هاڻي ٻڪريون وغيره جهنگ ۾ چرن پيون اتي ته هڪڙي پاسي ۾ هڪڙو وڻ هجي اتي ان وڻ جي سٺي ڇانو هجي ته ڌنار اتي ٻه ٽي منٽ آرام ڪرڻ لڳو ته اتي ڌنار جي اک لڳي وئي. هاڻي ڌنار جي اک لڳي وئي ٻڪريون پيون چرن پاسي ۾ ته پريان جهنگ مان هڪڙو بگهڙ پئي آيو. بگهڙ دل ۾ چوڻ لڳو ته بکيو آهيان هڪڙو ڏينهن ٿي ويو آهي ڪا شيء کاڌو به ناهي بک به ڏاڍي لڳي آهي ڪو نه جانور ملي وڃي ڪو اهڙو زناور ملي وڃي ڪو کايان ان کي نه ڇڏيندس ڪا به شيء ملي. هاڻي بگهڙ هجي بکيو، تمام خطرناڪ هجي ۽ هو بگهڙ اهڙو هو جو ان جهنگ ۾ رهندو هو، صرف بگهڙ هڪڙو ئي هجي، ڪو اتي جانور وغيره هجي ئي نه، ڇو ته انهن جانورن کي ان بگهڙ سڀني کي کائي ڇڏيو هو ۽ ڪي جانور جيڪو ته ان بگهڙ جي ڊپ منجهان اتان ڀڄي هليا. هاڻ ان جهنگ ۾ صرف هڪڙو بگهڙ ئي هجي. هاڻي بگهڙ آيو ته هتي ڌنار جي ان ٻڪرين تي نظر پئي ۽ بگهڙ چوڻ لڳو ته. اڄ ته شڪار جام آهن، ڪا نه ڪا ٻڪري ڪاهيان ۽ ان کي کايان نه ڇڏيندس. ته بگهڙ آيو ڏسي ته ڌنار ننڊ پيو هجي. بگهڙ ڇا ڪيو آهستي آهستي هڪڙي ٻڪري کي ٽنگ مان جهلي ۽ گهيلي ۽ پاڻ سان گڏ کڻي هليو. ته ٿوري دير کان پوء اتي ڌنار جاڳيو ۽ ڏسي ته ٻڪريون هجن نه. هاڻي اهو بگهڙ آيو جڏهن ان ٻڪري هڪڙي کي کنئي ته انهي مهل ٻڪرين ٻين ٽاهه کاڌو ڪا ٻڪري ڪيڏانهن وئي ڪا ڪيڏانهن وئي. ته اتي ڌنار ڏسي ته ٻڪري هڪڙي نه هجي ۽ چوڻ لڳو ته منهنجون ٻڪريون الائي ڪيڏانهن ويون، مار مون کي ته ننڊ اچي وئي. هاڻي هتي هتي ڳولڻ لڳو ته ڏسي ته هڪڙي جڳهه تي ٻڪريون ان واريون جيڪي سو بيٺيون هجن ته چوڻ لڳو ته شڪر ٻڪريون بيٺيون آهن، آيو ان ٻڪرين وٽ. هاڻي ٻڪرين کي ڳڻي ته ٻڪريون ست هجن، اٺين ٻڪري هجي نه. ته چوڻ لڳو ته هڪڙي ٻڪري منهنجي ڪيڏانهن وڃي ٿي، ست ٻڪريون آهن اڃا اٺين ٻڪري آهي ڪونه. هاڻي ڌنار هتي هتي ڳولڻ لڳو پر ٻڪري هجي ته ملي. هاڻي ٻڪري کي ته بگهڙ کڻي ويو هجي. هاڻي الهي ٽيم ڳولين الهي ٽيم ڳولين اچي هتي هن کي شام ٿيڻ واري هجي. ٻڪري هن کي نه ملي. هاڻي ٻڪرين کي ڪاهي ۽ اچي پيو واپسي. هاڻي واٽ تي سوچڻ لڳو ته هاڻي ٻڪري هڪڙي وڃائجي وئي اهي. سيٺ مان لوهه ٿي ويندس. مون کي نوڪريء مان ڪڍي ايندو. منهنجو پيٽ گذر ڪيئن ٿيندو. منهنجا ماء پيء مون کان سوا انهن جو ڪير ئي ڪونهي مون کان سوا ۽ انهن کي آئون ڪٿان کارائيندس ۽ هن سيٺ منجهان به لوهه ٿي ويندس ٻڪري مون کان ڀرائيندو آئون غريب ماڻهو ڪٿان ڀرائيندس. هاڻي آيو ته هتي سيٺ ويٺو هجي ۽ چوڻ لڳو ته ٻڪريون ست ڪاهي آيو آهين اٺين ٻڪري ڪيڏانهن وئي؟ ته هتي اهو ڌنار چوڻ لڳو ته مون ته ٻڪريون هتي هتي جهنگ ۾ چاريون پئي خبر ناهي هڪڙي ٻڪري الائي ڪيڏانهن وئي آهي. ته هتي اهو سيٺ چوڻ لڳو ته تو منهنجي ٻڪري يا وڪڻي ڇڏي آهي يا ڪو ان کي جانور زناور کائي ويو آهي توکي ننڊ اچي وئي هوندي ته ان تي ڪاوڙ ڪرڻ لڳو ته ڌنار چوڻ لڳو ته تون ڪاوڙ نه ڪر توکي ٻڪري تنهنجي ملندي توکي آئون ڳولي آڻي ڏيندس ته سيٺ چوڻ لڳو مون کي ڪهڙي به حالت ۾ مون کي منهنجي ٻڪري کپي ٻڪري مون کي آڻي ڏي نه ته آئون توکي نه ڇڏيندس. هاڻي ڌنار ويچارو بيوس ٿي ويو مجبور ٿي ويو جيئن تيئن ڪري اها رات پنهنجي گذاري جڏهن صبح ٿيو هاڻي نڪتو ان ٻڪري کي ڳولڻ جي لاء آيو انهي جهنگ ۾ هتي هتي ٻڪري ڳولڻ لڳو پر ٻڪري هجي ته ملي هڪڙي وڻ جي هيٺ ويهي ۽ روئڻ لڳو ته ان وڻ جي مٿان هڪڙو باز ويٺو هجي ۽ باز دل ۾ سوچڻ لڳو ۽ چوڻ لڳو ته هي ڪير همراهه آهي جيڪو زارو زار روئي پيو ته هاڻي باز اتان لهي آيو سڌو انهي ڌنار جي اڳيان ويٺو ۽ ڌنار کي چوڻ لڳو ته ڇلا پيو روئين توکي ڇا ٿيو آهي، ڪهڙي وجهه آهي، ڪهڙي ڳالهه آهي جو تون روئين پيو؟ ته ڌنار چوڻ لڳو ته يار آئون هڪ ڌنار آهيان ۽ هڪڙي فلاڻي سيٺ جون ٻڪريون چاريندو هوس. سڄي حقيقت ڪري ان بانس کي ٻڌائي ته منهنجي هڪڙي ٻڪري الائي ڪيڏانهن وئي آهي. ته هتي بانس چوڻ لڳو ته اڙي تنهنجي ٻڪري ته ڀانيان ٿو هو بگهڙ کڻي ويو هوندو. ته ڌنار چوڻ لڳو بگهڙ؟ چي ها بگهڙ، هن جهنگ ۾ هڪڙو بگهڙ هلي پيو ۽ ٻيو ڪو جانور به هتي ڪونهي، ان جي ڊپ منجهان سڀ ڀڄي ويا آهن ۽ ڪافين کي هي بگهڙ کائي ويو آهي، بگهڙ هتي رهي ٿو، تنهنجي ٻڪري اهو ڪاهي ويو هوندو. معنيٰ کڻي ويو هوندو يا کائي ويو هوندو. ته هاڻي ڌنار چوڻ لڳو انهي بانس کي ته يار پوء ته ظلم ٿي هليو هاڻي اهو بگهڙ مون کي ملندو ڪٿي؟ ته هتي اهو بانس چوڻ لڳو ته فلاڻي جڳهه تي هڪڙو کنڊر آهي هڪڙي غار آهي هڪڙي جڳهه آهي بگهڙ ان ۾ رهي ٿو. ۽ توکي اتي وڃڻو پوندو، ڏسجين جيڪر ٻڪري هجي ته ڪاهي اچجين، جيڪر کائي ويندو ته پوئين ٺهيو، پر آهي ڏاڍو خطرناڪ، متان توکي کائي وڃي. تنهن تي اهو ڌنار چوڻ لڳو ته يار جڳهه هو مون ڏٺي ناهي، بانس کي چوڻ لڳو ته تون مون کي وٺي هل انهي جڳهه تي ۽ آئون ان بگهڙ وٽ ويندس، جي ٻڪري هوندي ته ڪاهي ايندس. ته بانس چوڻ لڳو ته ڀلي ٺيڪ هي توکي آئون وٺيو ٿو هلان. هاڻي بانس ان ڌنار کي وٺي سڌو انهي جڳهه تي آيو جتي بگهڙ رهندو هجي. ته هاڻي اهو بانس چوڻ لڳو ته هاڻي اندر تون وڃ، ٻاهر آئون بيٺو آهيان، وڃي ڏسينس، پر خيال ڪجان، آهي ڏاڍو خطرناڪ. ته ڌنار چوڻ لڳو ته ڀلي ٺيڪ هي، ڏسان ٿو وڃي. هاڻي اها غار، انهي ۾ اهو ڌنار اندر ويو، بانس ٻاهر ويهي رهيو. بانس دل ۾ چوڻ لڳو ته الله خير ڪري هن ڇوڪري جو، هن ڌنار جو، ۽ بگهڙ ڏاڍو خطرناڪ آهي. هاڻي اهو ڌنار ويچارو اندر وڃي ڏسي ته ٻڪري ان واري بيٺي هجي ۽ بگهڙ به ويٺو هجي. بگهڙ چوڻ لڳو ته ڪير مڙس آهين، ڇلا آيو آهين هتي؟ ته ڌنار چوڻ لڳو ته يار هي ٻڪري جيڪو ڪاهي آيو آهين سا منهنجي سيٺ جي آهي ۽ مهرباني ڪري اها ٻڪري مون کي ڏي، آئون هن کي واپسي ڏيان، منهنجو هن جيئڻ جنجال ڪري ڇڏيو آهي. ته بگهڙ چوڻ لڳو ته هن ٻڪري کي ته آئون کائيندس، تنهن جي ڪري هتي آئون هن کي کڻي آيو آهيان ۽ آئون ائين ڪٿي ٿو توکي ٻڪري ڏيان؟ ڌنار چوڻ لڳو ته ٻيلي مهرباني ڪر اها ٻڪري مون کي ڏئي ڇڏ. ته هتي بگهڙ چوڻ لڳو ته ٻڪري توکي آئون ڏيان ٿو هڪڙي شرط تي، پوء آئون توکي کائيندس، ٻڪري توکي ڏئي ڇڏيندس. ته هتي ڌنار چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي مون کي منظور آهي، ٻڪري مون کي ڏي آئون ان کي ڏيو اچان ٿو، پوء آئون واپسي اچان ته تون ڀلي مون کي کائجان. ته بگهڙ چوڻ لڳو ته ائين توتي آئون اعتبار ڪيئن ڪريان؟ ته ڌنار چوڻ لڳو ته آئون واعدي جو پڪو آهيان، توسان منهنجو واعدو آهي، جي آئون نه آيس ته آئون به جهنگ ۾ هن ۾ ٻڪريون چارڻ اچان ٿو، پوء تون ڀلي منهنجون ٻڪريون کائي اچين. ته بگهڙ چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي، هيء ٻڪري تون تنهنجي ڪاهي وڃ، پوء تون اچ آئون توکي کائيندس. ته ڌنار اتان ٻڪري ڪاهي ۽ سڌو آيو ٻاهر، اچي سڄي بانس سان حقيقت ڪئي. ته هاڻي اهو ڌنار اها ٻڪري ڪاهي سڌو اچي سيٺ کي ڏني ته هي وٺ تنهنجي ٻڪري. سيٺ خوش ٿيو ته مون کي منهنجي ٻڪري ملي وئي. هاڻي ڌنار جيڪو پنهنجو واعدو ڪيو، وچن ڪيو، سو ان کي پارڻو هجي. ته ڌنار آيو سڌو انهي جهنگ ۾ ته وري بانس ويٺو هجي ۽ بانس چوڻ لڳو ڌنار کي ته ڏي خبر ڪيڏانهن پيو وڃين ته ڌنار چوڻ لڳو ته بگهڙ سان جيڪو واعدو ڪري آيس سو آئون پورو ڪندس ته اتي بانس چوڻ لڳو ته چريو آهين ڇا هاڻي ايڏانهن وڃ ئي نه توکي هو کائي ويندو هليو ته ڌنار چوڻ لڳو ته آئون پنهنجي واعدي جو پڪو آهيان نيڪ دل آهيان جيڪو مون سان وچن واعدو ڪيو هو سو آئون پاريندس. ته هاڻي اهو ڌنار سڌو آيو انهي بگهڙ وٽ ته بگهڙ هن کي ڏسي حيران ٿي ويو ۽ چوڻ لڳو ته مون کي ته اعتبار ئي ناهي تون واپسي ايندين پر تون اچين وين. ته ڌنار چوڻ لڳو ته آئون پنهنجي واعدي جو پڪو آهيان تون ڀلي مون کي کائي ڇڏ. هاڻي ان بگهڙ ڇا ڪيو انهي ڌنار کي کائي ڇڏيو ان کي ماري ڇڏيو ۽ ان جو گوشت کائڻ لڳو. ته اتي بانس سوچڻ لڳو ته وڃي ڏسان ڇوڪرو تمام نيڪ دل به آهي پر چريو آهي هاڻي ويو ان بگهڙ وٽ بگهڙ ان کي کائي ڇڏيو هوندو. هاڻي آهستي آهستي ڪري اچي بانس ڍريو انهي غار ۾ جتي بگهڙ رهندو هجي ته ڏسي ته بگهڙ انهي ڌنار کي کائي ڇڏيو هجي ۽ ان ڌنار جا هڏا وغيره اتي پيا هجن ڪپڙا به ڦاٽا وغيره پيا هجن ۽ بگهڙ انهي ڌنار کي کائي ۽ پاڻ پاسي ۾ سمهي رهيو ته بانس ڏسي حيران ٿي ويو ۽ افسوس ڪرڻ لڳو ته ڏاڍو برو ٿيو ۽ بگهڙ هن ڌنار کي کائي ڇڏيو ڏاڍو ظلم ٿي ويو هليو ته بانس چوڻ لڳو ته هاڻي ڪوشش ڪريان فلاڻي جڳهه تي هڪڙو نجومي آهي، هن جا هڏا وغيره آئون ڌنار جا کڻي وڃان انهي وٽ ۽ هن کي زنده ڪري، هي ڏاڍو نيڪ دل ماڻهو آهي، ڏاڍو نيڪ دل سٺو ڇوڪرو آهي، هٿن مان هونئن ويو هليو آهي، هن کي انهي نجومي وٽ وڃان، من هو هن کي جيئرو ڪري. ته بانس ڇا ڪيو، هڪڙو ڪپڙو کڻي آيو ۽ انهي ڌنار جا هڏا وغيره سڀ ان ۾ وجهي ۽ پنهنجي چنبن جي مدد سان جيڪو پيرن جي مدد سان انهي ڳنڍڙي کي کڻي هڏا وغيره جيڪي ٻڌل هئا سڌو آيو انهي نجومي وٽ ته نجومي چوڻ لڳو انهي بانس کي ته ڇا کڻي آيو آهين ته اتي ان بانس سڄي حقيقت ڪري ٻڌائي ان نجومي کي ته نجومي چوڻ لڳو ته يار هي ماڻهو ته تمام نيڪ دل ڌنار آهي جيڪو پنهنجو وچن ۽ واعدو پورو ڪيو ۽ اتان ٻڪري ڇڏائي ۽ وري پنهنجي قرباني اچي ڏني ههڙي ماڻهو کي ته مرڻ نه کپي هن کي پاڻ جيئرو ڪريون ٿا ڪوشش ڪريون ٿا ته بانس چوڻ لڳو ته ها بلڪل هن کي زنده پاڻ ڪريون ۽ تمام نيڪ دل ڇوڪرو آهي. ته هاڻي اهو نجومي انهي بانس کي چوڻ لڳو ته فلاڻي جڳهه تي وڃ اتي هڪڙي اڳلي جنم جي ٻوٽي ملندي اها تون مون کي آڻي ڏي. ته اتي اهو بانس چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي انهي جڳهه تي آئون وڃان ٿو. هاڻي اهو بانس اتان نڪتو انهي جڳهه تي آيو ته اتي هڪڙي عورت هجي. هاڻي اها جادوئي جڳهه هجي اتي جتي اڳلي جنم جي ٻوٽي ملندي هجي. هاڻي بانس آيو انهي جڳهه تي پڳو عورت چوڻ لڳي انهي بانس کي ته ڇلا آيو آهين ته اتي سڄي حقيقت ڪري ان بانس جيڪو آهي سو انهي عورت کي ٻڌائي جيڪا ان جڳهه جي رکوالي هجي رکوالي ڪندي هجي ته اتي عورت چوڻ لڳي ته تنهنجي ڳالهه بلڪل صحيح آهي ڇوڪرو ڏاڍو نيڪ دل آهي تون ڀلي هتان ٻوٽي کڻي وڃ ۽ وڃي ان کي زنده ڪريو. ته هاڻي باز آيو اها ٻوٽي وغيره اتان پٽي ۽ سڌو کڻي آيو انهي نجومي وٽ ۽ نجومي جيڪو آهي سو انهي ٻوٽي کي ڪٽي وغيره جيڪو آهي سو ان جو رس وغيره ڪري ڪجهه پنهنجي پڙهائي وغيره ڪري جيڪو آهي سو ان جو پاڻي وغيره ڪري ان هڏن وغيره تي هاريو ته ڌنار اچانڪ ٺيڪ ٿي ويو هليو اوڙي اوڙو ٿي ويو انسان ٿي ويو زنده ٿي ويو ته هتي باز ان کي ڏسي ڏاڍو خوش ٿيو ۽ اهو ڌنار چوڻ لڳو ته اڙي آئون ته مري ويس وري جيئرو ٿي ويس ته اتي ان نجومي سڄي حقيقت ڪري ٻڌائي ۽ چوڻ لڳو ته هي باند آهي جيڪو هي تنهنجا هڏا وغيره کڻي آيو ۽ مون توکي زنده ڪيو. سڄو قصو وغيره ان کي ڌنار کي ٻڌائين ته ڌنار چوڻ لڳو انهي باند کي ته تون منهنجو يار پڪو آهين تنهنجون مهربانيون ۽ چوڻ لڳو ته اوهان جا ٿورا آئون لاهي نٿو سگهان جيڪو اوهان مون کي زنده ڪيو. ته اتي باند چوڻ لڳو انهي ڌنار کي ته اهڙي ڪا به ڳالهه ناهي پر هاڻي تون ڪوشش ڪر انهي بگهڙ کي مار ان بگهڙ کي ختم ڪر هن جهنگ ۾ ڪئين جانور، ڪئين زناور رهندا هئا، سڀ هن بگهڙ جي خوف منجهان، ڊپ منجهان هتان ڀڄي ويا آهن ۽ سڀني کي ماري ڇڏيو آهي. تون ڪوشش ڪر ته هن بگهڙ کي ماري ڇڏ. ته ڌنار چوڻ لڳو ته آئون ڪوشش ڪندس پر هن بگهڙ کي مارڻ ڏاڍو ڏکيو آهي. ته اتي اهو نجومي چوڻ لڳو ته آئون توکي ڪا اهڙي شيء ڏيان ٿو، اها تون کڻي وڃي هن بگهڙ تي هارجان مٿي، بگهڙ پاڻهي سڙي ختم ٿي ويندو. ته اتي اهو ڌنار چوڻ لڳو ته ڀلي، اها شيء تون اسان کي ڏي، اسين وڃي بگهڙ کي مارينداسين. هاڻ اهو باند اهو ڌنار ٿي ويا پاڻ ۾ يار پڪا. ياري ٿي وئي انهن جي پڪي. ۽ نجومي کان اها شيء کنئي ۽ اتان نجومي کان موڪلائي سڌو آيا انهي جهنگ ۾. هاڻي انهي جڳهه تي پڳا جٿي بگهڙ رهندو هجي. هاڻي اتي بانس چوڻ لڳو انهي ڌنار کي ته آئون وڃي ڏسان ٿو اندر جيڪر بگهڙ آهي يا ڪونهي. جيڪر ستو وغيره پيو آهي ته پوء توکي ٻڌايان ٿو پوء تون وڃي اها شيء ان تي هارجان. ته ڌنار چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي تون وڃ. ته باند آيو اندر ڏسي ته بگهڙ ستو پيو هجي هڪڙي ڪنڊ ۾ انهي جڳهه ۾. ته باند سڌو ٻاهر آيو اچي ڌنار کي ٻڌايائين ته همراهه ستو پيو اٿئي وارو ڪر. هاڻي اهو ڌنار سڌو آيو اندر جيڪا نجومي هن کي شيء ڏني ته اها وڃي انهي بگهڙ تي هارين ته اچانڪ ان بگهڙ کي باهه لڳي ويلي سڙڻ لڳو رڙون ڪرڻ لڳو نيٺ سڙي سڙي اتي ختم ٿي ويو ۽ پوء اهو بانس ۽ اهو ڌنار آيا سڌو ٻاهر انهي غفا مان انهي غار منجهان نڪتا ۽ پوء ڪجهه ڏينهن کان پوء ڌنار اهو ساڳيون ٻڪريون چارڻ لڳو ۽ اتي ڪافي جانور وغيره اچڻ شروع ٿي ويا ڇو ته بگهڙ جو پهرين ڊپ هو بگهڙ مري ويو بگهڙ ختم ٿي ويو پوء به جانور هسي خوشي سان انهي جهنگ ۾ رهڻ لڳا ۽ ڌنار به بي خوف ٿي جيڪو آهي سو ٻڪريون چارڻ لڳو. پوء ته باز ان جو يار ٿي ويو هو، سدائين ان سان گڏ ئي گڏ هوندو هو. ڌنار جون ٻڪريون وغيره هونديون هو، ان تي جانچ ڪندو هو ۽ ان کي هتان هتان وارايو ايندو هو. ڌنار ۽ باز ٿي ويا پاڻ ۾ پڪا يار ۽ انهن جي دوستي ۽ ياري پئي هلي. ۽ دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.